صحيتو يا الخوا. راني مربط، راني متخشخ كاع. دونك كاين بزاف اللي بعثولي ميساج وقالوا لي عطينا رايكم على واش راه صاري والرجوع تاع شاكيب خالي يا اخي تفهمنا. قلنا خلاص انا خاطرني هاد الشوفات سي فيني اللي عليا وسيتو. اللي كنت حاب نقولو قلتو. لي فيديو راه مازال كاينين يعني ما نحيتهمش. يعني اللي يحب شوفوا اوكي. وكاين ميم اللي ماشي في الكونت تاعي بزاف لي تيليشارجيو لي فيديو ديالي وساو في لي كونت تاعهم. Et donc, si je vais encore parler, dire des choses, je ne ferai que me répéter. Et ça vaut pas le coup. Voilà, c'est comme ça. انا ما خلاص بدلت لا تكنيك ولا تكتيك. bah oui, الناس تسبني، ناس كرهتني. علاش؟ باسكو j'essaye de donner mon avis et d'essayer d'orienter la jeunesse algérienne. Orienter, c'est un gros mot, hein, donc مانيش prophète ou là, c'est juste un compatriote يعني qui veut ولاد بلادو يكونوا ملاح. فوالا. مي ما على باليش بيك انا ولا انت مسلم ولا يهودي ولا، المهم واش يهمني تكون جزائري، هذا هو المهم. فوالا دونك سي فيني. انا خاطيني لا بوليتيك درك هاديك سي فيني. كل واحد ربي يسهل عليه ومانيش حاكم بلاد. انا نخمم على بلاد. كون جيت بريزيدون نقولكم نخمم بيان سور اوبليجي. بي انا سامبل شعبي واش راح نكسر في راسي انايا على 40 مليون نخمم في بلاصتهم؟ نو. خاطيني درك هاديك. اللي يحب الامه ربي يسهل عليه، اللي يحب تبرنا ربي يسهل عليه، اللي يحب لا لايسيتي ربي يسهل عليه. دير واش حبيت، راك حر، راك حر ما فيهاش هضره عليك. دونك رحت هاد الخطره قطر الدوحه. دونك جي فيو يعني honnêtement y a rien d'impressionnant. يعني سي يقول لك oui tu te croirais en Europe, pas du tout, hein. Peut-être les infrastructures et encore, hein, pour moi c'est du carton, ça c'est du virtuel. على بالكم في قطر ما عندهمش pas les égouts, l'évacuation des eaux de pluie ولا ما كاش. اسمه طيح شتا بيا inondation partout. les égouts ما عندهمش. دونك واش من بلاد هادي؟ وزيادة على هذا واش شفت لتما؟ لي زازياتيك كاع هما خدامين، كاع في لايروبور كاع هادوك البطركيور كيعسو منا ويورونتيو منا كاع ازياتيك توس سون اكسيبسيون. à quelques exceptions près. مغرب طنجة تصيب واحد. مي سينون هما ما كاش. القطريين بداتهم شحال راهم 170,000 واقيلا ولا 180,000 ميم با ما يلحقوش 180,000 جو كرو. Et donc il y a surtout les asiatiques, les égyptiens, كاين Ghana. Voilà donc virtuel. Voilà. Ni plus ni moins. عندهم une flotte aérienne extraordinaire. عندهم les A380 غير الدرني كري. عندهم les Boeing 787 et 777 flambant neuf. حاجة يعني طاب. يعني كي quand tu voyages dans cette compagnie. Bon أنا j'étais un privilégié puisque رحت en business class. Aucune commune mesure مع
الجيري باغ اكزومبل ولا فرنسا ولا كان حتى علاقة يا جدك، والله العظيم غير حتى علاقة، ريان افوار في كلش، في كلش ريان افوار. لوتيس تجي سميها جنو تهضر معاك. دونك j'ai bien fait de choisir cette compagnie Qatar Airways. بون هما كونكورونس مع اتحاد والاخرى هذيك واحدة اخرى. Et géographiquement, c'est le point d'intersection entre l'Europe et l'Asie. وعرفوا كيفاش يطوروا هاد شركة الطيران ديالهم. كاع لي زيسكال يجوزوا على دبي ولا على دوحة. تروح نابورت وان ازي يعطيك دبي ولا دوحة كوم اسكال. اي دونك حاكمين المارشي امريكان، السود امريكان، الامريك دي نور ولا الامريك دي سود هما حاكمينو، نتاع لازي هما حاكمينو. توسي عندهم بلوس دو 150 ديستيناسيون. Voilà. Les prix compétitifs, parce que نعطيكم une idée en dinar كي تحب تروح par exemple لبالي توسي Alger d'un passage. Tu as une escale à Doha de 2 ou 3 heures. Donc tu as 6 heures de vol plus 10 heures. Ou là 11 heures, ça dépend. Plus 3 heures d'escale, tu as entre 18 et 19h20. كلش. Le billet تخلصوا بالدينار الجزائري الجزائري يخلصوا عند قطر ايرويز 42 000 دينار. Aller retour. باطل. Bon, ça c'est le premier prix, certes. Le premier prix, ça veut dire qu'il n'est pas remboursable ni échangeable. Mais tu peux aller à 50 000 dinars, déjà tu as une autre option. À 70 000 dinars, tu peux l'échanger ou le rembourser, ou je ne sais pas. Voilà, donc Et pour aller à Bali, l'Indonésie, أنا غير كي لحقت دومونديت باش نوصل فيزا، قالوا لي نو صاي il y a plus de visa pour l'Algérie. L'Algérie, la France, il n'y a plus de visa. نحاو لي فيزا. Ce qui est très très bien. Donc جوز ديريكت. فوالا ولهذا يعني جو كونساي aux Algériens اللي يجيو en Europe هنايا روحوا لبالي سورتو ولا راكم اون فامي ولادكم. Ça va vous revenir moins cher et d'une. 6 jours لهيها. 6 jours alors c'est يعني كم شفتوا التصاور اللي درت لكم في فيسبوك. فيلا تكري فيلا بلا بيسين وحدك ديالك لا بيسين ها. Donc c'est une moyenne de 170 € par jour. 170 €. C'est magnifique. عندك 2 chambres, 2 salles de bain, un séjour, une salle à manger, une cuisine, un jardin, les chaises longues. Je pense que c'est الماكلة تما pratiquement باطل. نعطيكم برك une image يعني باكي مالبورو تما c'est 1,70 je crois, un truc 1,70 € un paquet Marlboro. هنا في فرنسا c'est 7 €. Alors شوف la différence. في بالي الناس واش نقول لكم تولي نتايا بذاتك تحس روحك بلي نتا هو حرايمي تيرمون الناس عقال. الناس عمرهم ما يزعفوا. ما شفتش واحد زعف يعني تنوى تنرفى ولا بدا يزقي في الطريق ولا ما شفتش ان سول اكسيدون ان سول ما شفتوش. كاع لا ماجوريتي فيهم اون موطو كاين فواتور ثانيه مي بوكو دو موطو il y a pas de permis de moto تما. j'ai vu une petite fillette هذه الماكسيموم اللي نعطيها 12 ans 12 سنه تسوق في الموطو. كي حبست في الفروج حطت من الموطو باسكو ما تقدر بات ليها قصار ما قدرتش. دونك حطت كومبليتمون من الموطو. هو جابات طلعت
12 ans, même pas 12 ans. Il n'y a pas d'accident. يعرفوا كاع يسوقوا. Et personne ما يجوز البرمي تما. Non mais c'est و جينيرالمون تصيبهم كامل يمشيو بلي بريزون. دونك هديه تاع الماكله سورتو. الوغ سورتو لا طلبت قلت عطوني ناكل ولا كاع يهيجوا عليك بالماكله، كاع يهيجوا عليك بالماكله. مازال ما عندهمش لا ماتيير، الماده خاطيهم، الماده خاطيهم. ما تعرفو ما يعرفك، ما تعرفها ما تعرفك، تلاقى العين في العين تضحك معاك ولا يضحك معاك. هادي ما نسيناها حنا، هادي بكري كانت كاينه مي دوك خلاص راحت باسكو نتبعو في لوروب. مي ça va venir aussi en Indonésie, donc moi je pense qu'il est encore temps. واحد il va découvrir هاد ce que c'est que l'être humain. ناس فريمون عجبوني ودهشوني بالعقالة تاعهم رزانة، يهضروا كاع لونجلي، عندهم ثاني لي بوفر مي ما يجيش يطلبك. دونك ولا كنت في البحر يجيوك النساء يقولك الماساج باش يماسيوك في البحر، ولا اللي يديروك لوشام، ولا اللي يبيعولك دي تروك تراديسيونيل. مي ما يجيش يطلب دراهم، يبيع لك باش يبيع لك. هذه شويه سماطه يعني، يروح وحده تجي وحده، تروح وحده تجي وحده اخرى، ويجيك واحد ويجيك واحد ويجيك واحد. هذا يعني شويه مي بون تقول نو فوالا ما ينسيستيوش. الاديان كاع عندهم، الاديان كاع عندهم، ميم اللي هضرت لكم عليهم لي زانيميست عندهم كاعنا. سي لين دي ريجون اللي فيها بزاف، سيرتو قدامهم لا غيني بابوازي والاسترالي تحتهم. وتصيبوا بزاف لي زوستراليان. كيفاش تعرفوا لي زوستراليان كاع موشمين؟ علاش موشمين لي زوستراليان؟ هذاكم الاسترالي كيفاش تكونت الاسترالي؟ الاسترالي سيتي ان بيي دو بانيار، يعني اللي يحبوا ينفيوه الاسترالي. وبقات فيهم العاده هذه تاع جدودهم تاع الوشام، كي نسا كي رجال معمره. اي سي اكوتي، سي جوست اكوتي. كاين كاع لي جابوني ثاني، لي سود كوريان، اي لي ازياتيك كاين. مي موا جو كونساي aux Algériens يعني يروحوا لهاد لا ديستيناسيون هادي. و جانسيست افيك لي زونفون، وولادكم ما ينساوش هاد الفواياج هذا. سي فري كي لي لون، مي في الطياره تقدر ترقد على بالك السياج تاعك تحبطو تدور. دايوغ دوحة دان باسار، اون اور ابري الفول يسربيو الماكله، اون اور ابري تو فو يحبطوا لي، يرقوا لي فناتر كامل لي يبلو. ارقد حتى لونور تاع لاريفي هذا كي يشعلوا الضوء، اي تي تبريبار يعطيوك كولاسيون ولا اون اتوندون الحبطه. لا تمبيراتور لابا du 1er janvier au 31 décembre est entre 28 et 32 degrés. الشتا طيح في الليل pendant un quart d'heure، ماشي شتا، une pluie torrentielle، انا سمعتها خطره. كي تنوض الصباح tout est sec، tout est sec. والسميشار تما il vaut mieux éviter باسكو قاصحه جايه مع ليكواتور. Il vaut mieux éviter les عنده لي بو سونسيبل، il évite surtout les enfants كامل. Il faut emmener les crèmes، toutes sortes de crèmes، même des crèmes anti-moustiques. كاين les moustiques mais في les chambres وين كنت انا par exemple elles sont climatisées، وعندك une protection يعني anti-moustique على السرير. C'est très très agréable, c'est pas cher. La vie là-bas n'est pas du tout chère.
عندهم لو بارك اكواتيك هذاك. C'est le premier en Asie et le troisième dans le monde, ce n'est pas rien. Une infrastructure extraordinaire. فيه واحد لي تروك شغل نعطيكم عفسه تاع تطلع دون اون كابسول هكذا يغلقوا عليك ب سي الكتريك دونك تجي اون فيتر تغلق عليك هكذايا وانت راك واقف يقول لك واسي هكذا tu croises les pieds على بالكم علاش il faut surtout les hommes il faut qu'ils croisent les pieds parce que la force de l'eau تقدر sûr si tu croises pas les pieds تعطيك là الموجة تعطيك là où il faut pas donc تحبط بلي دولور donc c'est pour ça qu'il faut impérativement croiser les pieds وانت راك فوق une trappe ولا طراب هذيك تنحل دان سول كو وتحبط نتاعها عندك واحد 3 سكوند ما تفهم والو واش راه صاري لك وتهبط في التويو تاع الماء هذوك تبدا تواسي هكذا اون دي زاتراكسيون دونك كي تدخل البارك هذايا تخلص يعطيو لك ان براسلي وباش كاين كلش باش تاكل باش تشرب باش انترنت باش حبيت et tu peux mettre de l'argent في البراسلي هذاك دونك tu déposes l'argent يحطوك دراهم وتخلص بالبراسلي tous les jeux ما تخلص والو تخلص الماكله تخلص كاين لي زوبسيون اللي حبيت لي فوتو ولا حبيت يصوروك وكامل واش كاين كاع ليسكالاد في لي زارب سي الطوب هذيك ثاني سيتي مانيفيك في اوبو donc à 2 heures, 1 heure et demie, 2 heures de route, ça dépend de la circulation. C'était aussi une très très belle journée avec le jardin botanique ديالهم. Un jardin botanique où نشوف les arbres هذيك طالعين وهذيك لا بروبرتي وكيفاش هذيك الحطة والناس توجور الناس serviable, souriant, alors qu'ils n'ont rien. C'est قلت لكم c'est un peuple ماجوريتي بوبر يعني ما عنده والو وإنما عنده الإنسانية وهذا الشيء هام جدا وجد هام. رافتينغ إبود إبود وسنا رافتينغ c'était aussi très très excitant. C'était la première fois où nous faisons rafting et je me suis rendu compte de la puissance de l'eau. C'est quelque chose et il faut vraiment et en plus انا كي وسيت رافتينغ هذاك قلت له واش يعني الماء كاين قال لي نو لا ريفيير ني با فورت اليوم قلت له طومي قلت له باسكو سا لا بروميير فوا جو فار قال لي مي سا فا تري ديفيسيل قلت له معليش دونك يا ريان كي في بير ايه voilà donc traite aussi le parachute, la chasse sous-marine, la plongée sous-marine, tout ce que tu veux, كاين موفرين les touristes كل شيء. Voilà. Et donc pour se loger, c'est à partir de 10 € la nuit. Bon, 10 € forcément, c'est un truc merdique quoi. Donc l'idéal, mais c'est du luxe, hein. 170 € par jour, mais c'est du luxe. يعني ما كاش فات مسخير عندك une cuisine والحبة طيب, une salle à manger, un salon, des chambres, piscine, jardin. Voilà, donc je vous conseille vivement cette destination. En plus on نكرر بلي نحاول الفيزا ما كاش الفيزا. Donc bien sûr au-delà de 30 jours لازم الفيزا, mais كي يكون عندك الريتور moins de 30 jours تجوز sans problème بدون مشكل. Voilà, et moi je vous conseille d'y aller. Donc à partir de 4 jours.
3 jours, 4 jours. 3 jours, 4 jours, vous pouvez faire beaucoup de choses. Non, نقولوا 5 jours. Parce que أنا ما رقدتش على بها. Euh, 2 nuits et 3 jours, ما رقدتش. Donc c'est pour ça que j'ai pu faire autant de choses. ضايع عينيا ولا Et voilà. L'adrénaline. تخليكش ترقد. La découverte. C'est paradisiaque. Java, l'île de Java, l'île volcanique, une merveille, une végétation luxuriante, des forêts à perte de vue, الماء partout, des rizières. تطلع في المونطان هكذا تبدا تشوف لي ريزير تحتها كيفاش منظمه الحاله كيفاش. Franchement, c'est l'un de mes plus beaux voyages. Ouais, voilà. Donc, Khawa, politique, religion, classe, c'est fini, c'est pas. Je n'aime ni la politique ni la religion. ما نحبهم ما نزيد نهضر نكسر راسي بهم. Voilà. Donc, c'est pas la peine de m'envoyer des demandes pour faire des vidéos sur ces 2 sujets. C'est fini, خلاص. Et voilà. Voilà. Donc, أشكركم على حسن انتباهكم. و à bientôt.